ناصر صحت کامل عطا فرماوے ملک رفیق نیوال دا کو مولا کنا صحت کامل عطا فرماوے اس طرح جتنے حضرات نے بھرپور تعاون کیتا ہے مولا کنا تو دے مال رزق کی برکت عطا فرماوے کڑی کا ہے مومن یہ ایتھے بھائیو جی سجن جی کولو کاری کٹی ہوئی تو مہربانی کی سکنے کہنے پیسے جٹھی ہون کرنا کارا نے کولے نے اتو ہی تو سکن سکنے اپنے پیسے سنبھال کے لو جائے نے پیسے جٹھی ہون رضا کارا نے کولے نے تو سکن سکنے زاکر مدثر اقبال امی ذکر آنے محمد بیان پیسن ادبا زاکر بشیر حسین صالح کن ادبا سید محمد اقبال شاہ صاحب تیب ذکر آنے محمد بیان پیسن جبی بھرام اسے مقام تے مجلسی ازاوسی زاکر وسیم عباس بلوچ اخلالیہ زاکر تکی عباس قیامت مولانا جوید اکبر ساکی زاکر سید محمد حسین شاہ صاحب جھانگ زاکر سید علی رضا بخاری غلامانی پھٹی کمالیہ زاکر شفقت عباد چاندرا سادا زاکر اسد عباد شاہ چاکر ہتھی ذکر آل محمد پر بس ان سبھی محرم اسے مقام دے سلانا مجلس عزا منعقد ہو مومنین کرام موٹ پر سامنے زاکر آل محمد مدثر اقبال ایم اے عبد حمرا ذکر آل محمد پر زین عباس ملک زین عباس آبرور پنڈی انہوں نے باس سید محمد عباس شاہ صاحب تا ہے ذکر آل محمد کے انفرمیشن خوشنگی ہے امام زمانہ بلانتا سر خاندان نبوت پڑھو سلوات مل کے بلند آواز دینا سلوات پڑھنا عظیم بدل ماشاء اللہ کافی تعداد بیٹھے ہو ان کے بلند آواز دینا سلوات پڑھو نعرہ تکبیر خالق رام بلند ہے بابا سے بلند اچھا نعرہ تکبیر نعرہ رسالہ اپنی بارگاہ وچ قبول فرمائے میں نہ چیز دے کلمے دے الفاظ بارگاہ رب العزت وچ عبادت دے شمار ہیں زندگی بھر دعا کی تے کرو ہر ممبر تے ہر نفل دعا ہوندا دا سدا ہی دعا کی تے کرو مریے حسین حسین کرے تے اٹھی بھی اے لالی اجازت ہے بزرگاں نوجوان بھائیاں دی میں 4:17 تو اپنی مجلس پاک دا آغاز کر چھوڑا اجازت ہے جی سنا نوکری جناب سات چوک تے ذمہ دار کرو پہلی صدر نہیں ہوتا
पढ़ने काफी देर से बैठे मिंबर ते तवज्जो कराया तो जन थोड़ी तवज्जो दा तालिबा लंबा नहीं पढ़ना ना लंबा पढ़न दा शौक जी। एक ऐलान सुनना जनाब नू जेड़ा बाबा जी कयाम बंदे नहीं कीता आप बाबा जी मजसन दे ऐलान सुनदी हो करदी हो मैं दसावना चाहना थकी तो सो ढेर बैठे हो लेकिन मैं जनाब नू जेड़ा ऐलान सुना पिया थकावट चाह के मुगलू दे वेड़े च मगा नियमाली है तवज्जो कराए तजर्बेदार कराए ऐलान सुन दियो बाबा जी ऐलान किवें होंदे मजलिस दा ऐलान होंदा है या जलसे दा पढ़न वाले दा ऐलान होंदा है जगह दा ऐलान होंदा है बानी दा दस्या वैंदा है तवज्जो कराए ई दो त्रै चार चीज मैं जनाब नू रसामणी है सर चाओ तजर्बेदार करो मकाम आई खदीर खून दा जाकर आई मोहम्मद मुस्तफा बानी आई अल्लाह ताला मौजू आई अली और वली उल्लाह सर चाओ इजाजत है कि सुनावा कसीदा बाबा जी आखे नबिया दा सुल्तान सर चावी ही नहीं आखिरी बंदे ताई आज खड़े हो सर आखे नबिया दा जिस बंदे तवज्जो की थी जिदा हाथ अली को रिज्क घिरदा है ते खांदा है वा तले ना होती आखे नबियां दा तवज्जो नहीं आनी मैं अगली सत्र पढ़नी नहीं आखे आखे नबियां दा सुल्तान ए खास एक तोहफत मियां वाली आने वास्ते लाया आखे सच्चा वीर दरबार को मैं गिरा कि भाई आखे नबियां दा I'm gonna go in there.
مزید ہو جا اے مولا بے شک مزید ہو جا تے شاد امر کر مزید ہو جا حسینی اوے حسینی راسل چ پیو دے تا یزید ہو جا اے تے بس مالا کرے نے تے پڑے تو سارا لا کرے نے ماحول اتھا بنیا ہے سچ آئی زہر بدار کری فرد دے نال پڑھدا پیا میں لکھ بھائی منبر پالا نے دا نبی بنوایا ہے منبر پالا نے دا نبی بنوایا ہے ہاتھ نپ حیدر دا سب نو دکھایا ہے ہاتھ نپ حیدر دا سب نو دکھایا ہے اے مر کو تو مولا پا جائے نی مولا اے منبر پالا نے دا بولو نا یار بولو جلال خدان جی جی عمران خان دھرنا دیتی بیٹھے آدھے طریقے انصاف آوے انصاف آوے تے چور لٹیرے ریمیڈیے بجائے ٹھیک آدھے اور ایک گل تداد دینا اسنو تسی ویکھو علی کسے دے چھپن نال چھپدا نہیں چھپن نال نہیں چھپدا اسنو داد دینا ہر روز ہر بندہ ٹی وی دیکھ دے ہر روز عمران خان صاحب ایک فرمان مولا علی دا لوگ تک پہنچا رہی ہے وہ آدھا ہے انصاف آ جاوے انصاف آ جاوے دہ منٹ پڑی کھنا توجہ کری تے ذہن بیدار کری انصاف آ جاوے میں خان صاحب نو اکثر خان صاحب تیری دھرتی تے کھڑو کے تینو شیاں دا ذاکر پیا دے آ میں تین دساں ایک کم کر بت انصاف ہو سیا تیری کنصاف ہو سیا سوال پیدوں کا دسا میری دھرتی تے کھڑو کے مینو دسا میں کیا کرا میں خان دے نال گل کر کے گیا کہ بھائی ہر ویلے گاؤں تیرا نا انصاف دا ہر ویلے گاؤں تیرا نا انصاف دا میں بسم اللہ کرا اے گل سنو لاہور میں پڑھیا ہی تے پنڈال کھڑا ہو گئی میاں والی پڑھدا پیا پتہ نہیں اور رزلٹ کیا نکلدا ہے سچا ملن لگا کہ میں دیکھی بھائی عمران خان گھر سننا پیدا ہر وی لگاوندا اے تیرا نا انصاف دا ہر وی لگاوندا اے تیرا نا انصاف دا چاہندا اے تے آ جا میں سمانا انصاف دا